افغانستان بندر د نجيبه سره خو دې کې تاسو ټول روغ او جوړ سیږي او د کابل په یخ یخ هواګانو کې مونږه لتا سره په دې خبرونه کې یو او نن به تاسو ګوري چې ما خامخا جاکټ ګرم اغوستای دا او دا غینه علاوه یلدا خا نو دا زمونږه په دې خبرونه کې تاسو ګوري چې ډیر زیات یخي او اوس خو ډیر زیات یخه شوی د په کابل کې نه ریواز دا چې یخه شوی دا پرابلم په کابل دا دی چې مشکل دا دی هغه دا دی چې دلته هوا کې مرکز ګرمي او بخاري لګیدل نو هوا مو سره ډیر زیات خراب شوی دا غي په وجه باندې بیا څکی کې د ډیر خلکو ته زکام کیږي نزله ستونه خرابي نو لیمو ټول خبردار چې لیمو ارزانه شوی دی او لیمو ډیر زیات خدي نو کوشش دا وکړئ چې تاسو لیمو دوا دری لیمو روزانه واخلئ فائدہ درته لري نه زکام کیږي دا وړ ډیر خراب ورستونه نو ویتامین سی پاغه کی صحت هم فائدہ لري د زکام نه زما خدای ریکارد چې ځکه چې ډیر ښه هوا سره نه مخ څنګه چې دا جمع شروع کیږي زور سره زکام کیږي صحیح ده او زه فکر کوم چې دا هر ورځ چې لیمو خورم دا غي سره یو فائدہ دا شوی شکر الحمدلله زه اوس پر زکام شوینم نو دا زما طرف نه یو مفته مشوره سلام نجیبه جان خوش آمدی خوب هستی امروز مکسیتان چند شده امروز نجیبه جان دیگه نخواستم کالایش پذیر پوشم نیام خواستم کاش پذیر کن خالی مردم ششته هستن که باید امروز برش چی پخته میکنی چی تو میشه یک سلام به تمام بینده عزیز آرزو میکنم سمیشه خوشحال و سرحال باشین دوست عزیز امشب من میخوایم درباره آشپزی به شما معلومات هایی بتم از اون خاطر من نخواستم که امشب آشپزی کنم خود دیگه وقت خون برش معلومات ها میدی امروز امروز خاص است گلاس داریم جوس نوبهار بخوریم از امرود هر روز از او جای گشنه گشنه طرف سعی میکنیم که کدام روزی را بخوریم امروز روزش هست امروز میخوریم میشه نجیبه جان امروز میخوریم میشه امروز میخوریم سعیس امروز امی نوبهار جوس کس از امرود بسیار تستی میباشه شما حتما بخورین ازی تشکر از امید بهار خب نو وسرا تو وای چی معلومات میخوای معلومات درباره ازی که مثلا اول تر از این که مثلا یک ظرف که غذا میسوزه او رو چی رقم میتونن در خانه پاک کنن یعنی بسیار عمیق میسوزه غذا یعنی او ظرف پاک نمیشه کس مجبور میشه که رو پاک کردن تا رو طرف برده یا به خیو سبانه یعنی میتونن که ظرف پاک کنن پس استفاده بده کنن به خاطر ازی که میتونن که ظرف که زیاد سوخته باشه پاک شه فقط یک چند قطره آب لیمو هم آب لیمو رو داشت پش برن یک دو دن لیمو رو باید از او پرتن او پرتن یا بارم که جوش بخوره کامرا اونا از حادی بله که خوب جوش بخوره که تیادی که بزنیم ما چای خودم میگیریم صحیح است خوب جوش بخوره دوست عزیز باید از او که آب لیمو یا سرکه که خوب بیره جوش دادین او انداختین باز مقدار لازم مایی زرشوی است از پودرهایی که به حساب سیایی رو پاک میکنه از او از سیمک است مندازین دیش دوست عزیز خوب میشه قین بسیار بس سادگی بادی ظرفتان پاک میشه و در مورد از این دگام بستایی داریم به شما میگم و در مورد غذا که شور میشه غذا مثلا اگه غذای آبگین دارین که غذا شور میشه آبش رو میتونین اضافه کنین یا اگه میبینین که آبش زیاد است آبش رو دور کنین دیگه آب پرتین و غذا شوری خود از بین میبره شیرین میشه اگه میبینین که هیچ راهی نداره که یعنی غذای تا نوش بخی سعیس اگه اوشو طرف کنین بیمزه میشه میتونین امرای یک قاشق بوره امرای یک قاشق شیر خشک پرتین در بینش و او غذای شما کاملا شوریش برطرف میشه نه مثلا خود را کمی است اگر برین اگر برین شور میشه اگر قرمه است یا لوبیا است این رقم چیز است دو چی تو کنیم مثلا غذای ابگین گفتم اگر می باشه میشه که آبش دور کنن اگر قرمه می بود یا لوبیا می بود که او نمیشه آبش رو طرف کنین دو میتونن که یک قاشق بوره یک قاشق شیر خشک اضافه کنن شوریش از بین میره اگر بازم نشد بازم هم کار تکرار کنین هیچ وقت دیگه بیمزه نمیشه شوریش از بین میره و اگر برنجتان شور میشه دوستای عزیز برنج که شور میشه دوستای عزیز کچالو دیش اضافه کنین که کچالو رو برگ برگ کنین دوستای عزیز بسیار بد نازکی بچینین در چهار اطراف برنج که تا برنجتان دم بتین و نمک دیگه کش خب یک چیز دیگه هم هستم که او را باز خانم نجیبه برای شما میگم که اگر دیگه تان شور شده شما میتونین آرتا چی کنین؟ خمیر آیس خمیر کنین باز زغاله جور میکنین؟ بله بله باز اون میندازین با نمک نمیندازین باز اونمو بله او هم میشه نجیبه جان او هم نمک ما اگر آشپزی یاد نداریم حتما به مادر جان دیدی نجیبه جان مادر جان ما های کی قسمت بود که تس پخته میکرد ما که دشمی بودم دماغ خلو بیتر اصانی کی گو بندار ده نجیبه سرم بیون